ڏٺئي، توکي ڪيترا چڪر چيان ته اهڙو ڪو ڪم هجي تون مان کي موڪليو ڪر. هاڻي آليون ڪاٺيون وٺي آيو، هاڻي ماني تيار ٿي ڪونه، هتي جيڪا مهمان آهن اهي ڪاوليا ويٺا آهن. تون وڏو سياڻو آ ڄڻ. ان جو قصور ناهي جنهن ڪاٺيون ڏنيون اٿس، هو انڌو هو، ان جو گراهه ڪونه، سڪيون ڪاٺيون ڏي ها، انهي آليون ڇو ڏنيون؟ يار اهي ته ڪندا ئي آهن، اهي چوندا آهن اسان کان وڃي ٻه لوجي ڪيون. تڪڙ ۾ وٺي آيو نه، هيڏو پويون ڀيڙ هئي مهمانن جي، شادي جو چڪر هيو، ائين لڳي وينديون نه، ايڏو پاڻ کي هوشيار سمجهندو آ. هل سائين ڏسي ڏٺئي ڪاٺيون ڪهڙيون ڏنيون اٿس؟ سڄيون آليون ڪاٺيون. آليون ڏنيون اٿس نه. هيڏي ڇو ڀاء ائين ڪبو آ ڇا؟ روزي ڪرين ٿو داداگيري ڪرين ٿو ڇو؟ ڪير آ ڀاء ڇو مان داداگيري ڪندم. هي ڇوڪرو توکان ڪاٺيون وٺي ويو 5 مڻ سڄيون آليون ڏنيون ٿي. ڪهڙو ڪهڙو ڇوڪرو؟ اي يار مان جو پٽ آ ٽوپي پاتل ٿيس ڳاڙهي تي جي مان وٺي ويو هانس انکو جيڪو آ ڪاٺيون سڄيون آليون ڏنيون ٿي هوڏي شادي تي مهمان ويچارا بک تي ويٺا آهن. ٿڪ هڻندا پيا آهن ته توهان اسان کي گهلائي ته نه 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 ٻڌ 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 همراهه تان ڪهڙي مهل وٺي ويو آ ڪاٺيون؟ اهي 2-3 گهنٽا ٿيا اٿس. گهڻا مڻ؟ اهو 5 مڻ. توهان ٿا ڀليا آهو، مان ڏي ڪو شادي وارو ماڻهو آيو ئي ناهي، مان ڏي ڪو گراهڪ ئي نه آيو آهي صبح کان وٺي. پوء جنهن مهل اهو جيڪو نه مڃيندو آهي نه جيڪي ڳالهه، مان کي ايڏي ڪاوڙ چڙهندي آهي، چوندو آهيان مڃالو ڀڃي وجهانس، وٺ اندر لالي پاپ. ڪيئن ڪاٺيون تون آلي ڏنيون ڇو؟ ڇا جي ڪري؟ ابا ابا هتلو ميندي تون ائين ڪر. تو هن کي فون ڪلي پڇا ڪلي ته هن کان وٺي آيو يا ٻئي کان، جي ڳالهه چيائين هن کان وٺي آيو ته هن کي اڄ ايلي مال مال تون ڏسجانء تون فون ڪيان سون. هلو ڪاٿي آ مٺو؟ ها جيڪو آر تي آ پيو آر تي باء پاس سان گڏ نه يارو. ابا تان اتي ئي بيهو مان اچان ٿو. تون بيهه. اچ پيو. ڪاٺيون ڏي تون ها. ها تو ته معتبر آ. معتبر آهين تون. اچي وڙي. ها ابا. هي هن کان وٺي ويو نه ڪاٺيون. نه ابا هن کان نه وٺي آيو پڙي واري کان وٺي آيو هوم. هي غور سان ڏسيس اهو هوندو ئي. نه ابا نه. نه نه مان هن کان نه وٺي آيو هوم پڙي واري کان وٺي آيو هوم. هي نه هيو. نه نه. بيهو بيهو. توهان کي پهرين مان يقين چوان سائين غلطي ٿي وئي معاف ڪيو پير معاف ٿي غلطي انسان کو ٿي ٽٽو ڇو ٿو ڪڍي سائين ٽٽو ڇو ٿو ڪڍي يار ٻاهن کي ڏس ڊڪ جيڪو آيو سو پئسا تان کي ڏيان يار ڪٽائي دو بٽا ترين جا مان فوٽو پهرين پويس پهرين پويس ٻاهن کي ڏس ائين نه ڪر جو مان بکيو رهيان باتا تي ايف I R ڪٽائي ته مان ڳالهه ٻڌو. ها. ايف I R نه ڪٽائي ٻي ٿڌا جيڪي ري ايف I R نه ڪٽائي ها. بدلي کا بدلا بدلي کا بدلا اچو. بدلي جو بدلو معنيٰ. معنيٰ مون کي جي ڪٽيو ته اوترو ڪٽيندومانء. هاڻي اسان پادر کايون. ها نه ته مان ايف I R ڪٽائيندم. نه نه سائين باتو هڻي وٺو ٻه ٽي هڻي وٺو هڻي وٺو سائين هتو شروعات ڪيو سائين. پهرين ته ان مان گرم ها. ڪيئن پيو تنبار توکي چوان پيو. بس نه سي ٻه آيا آهن. هيڏي پڇا ڪر هڪڙو سوال اچي. ڦرڙي ٿي ته ڦرڙي ٿي ڦرڙي. قصور ناهي پر هڪڙي.